ڇا تن ۾ اتو ڪير هئي جا دوها ڪال ڪبير چيا. هن رام رحيم ٻئي گهٽ تي ڪنهن نام مٿان ٿئي گهور ڪيا. هن منڌ ماتي جو متو هو، جن پيار ڪيو سي پار پيا. ڪي دلي ۾ درويش هيا، تن جي به ته ساڳي وائي هئي ۽ گورک ناٿ گفا ۾ ڪل جا پنهنجي جوت جلائي هئي. سا جوت ڀٽائي سنڌوء تي ڪنهن ڏيئي ۾ ٽمڪائي هئي. اڄ آئون ڀٽائي جو بيدي تنهن پيار مٿان پل ٺاهيان ٿو. جنهن وقت لهو جي درياء تي مان هيٺ ڏسي گهٻرايان ٿو، تنهن وقت ڀنواٽي کي پنهنجي ڪنهن ڀڻجڻ کان بهلايان ٿو. ان ڀڻجڻ تي ان ڌرتي جي ڪا سنڌين جي سنگيت به آ. ان ۾ آ ڌڪار يا جا هار به آ ۽ جيت به آ. ان ۾ آهي پيار اهو جو پيار به آ، پريت به آ. پوء آئون ڪلهي تي هاري جي، پوء آئون ڪلهي تي هاري جي ٿو پنهنجا هيڻا هٿ رکان. پوء آئون ڪلهي تي هاري جي ٿو پنهنجا هيڻا هٿ رکان ۽ ڪوڏر جا مزدور جهلي ٿو تنهن ۾ پنهنجي سگهه ڏسان. جي دوها ڪال ڪبير چيا ٿو چيري پنهنجو هانء چوان. جي دوها ڪال ڪبير چيا ٿو چيري پنهنجو.